سلام كبرات تخاتلتي داسني اكستران حجي ابستدال وزيناتات وتهدروان مرحت نيجر نبهاجرهم روسياوان وتهدرات كأتو مجمارهم علا ومخوانو اب كل الامحرة ابزركب مع عسكر سدتنياتات ايرتراويان زمقماتو ايرتراو قلعة حدقاه مجويتي مقطامو ايرترا نربعان شدشتان اب تحت قيدة زطنحاتهم تقارو مفتحة بوغن منستر زين ايرترا مسوعلا الجرس بزملكت واتي زول حتتان كالنزد تقالك خونيو ابزا channel دمان اي وتر تخاتلتن مخوان سابسكرايب كتقبرون نتناي دول ملكت كتوقن بخبري يعدمكم اب هاجر نيجر بعلوا سلطان زحزو مرحتي سراويت تهاجر مساغرات معراب زنبرم ركب دحر مقراص سراويتهم نمعلام بركز زبلو روسياويان وتهدراويان علمتي نابت هاجر ياتيم مهلاوم تغاليصو مع كنا زينه تهاجر زرغحنو اب زلوا زيناتات اتم روسياويان وتهدرات زمناو سرعه مكلخال اير حيزوم ناب نيجر كمزاتو حبيران بتوسخ اتم ناي روسيا وتهدرات نتناي اير مكلخال سرعه بمتكال ناطقاقمو بزملكات نسراويت نيجر كمهروم تثبيت كمزغبر وانغليصن اللوا ابزوبا ساحل وتهدراو محدرات محدر زلا حنتي كاب هاجرات معرب افريقيا زخونت نيجر ابز غرب اوان مس روسيا زلوا ركب يحيي لا زلا وهبقال وتهدراو منغس نيجر ابزهبو مغلصي روسياوያን وتهدرات نابت هاجر سراويت نيجر نمسلطان اتيوم كم زلو علاو غيرلو بجاكا فاغنر بافريكا كوربس زفلط تخفيلهم بالسرحو وتهدرات ناي روسيا زقومه روسياو غوجله اب تيليجرام غوصو اب زرغو صحف قداماي غوجله وتهدراتون ولنتኛታቱን ናብ ኒጀር ከም ዘአተው አፍሊጦ አብት ምስት ጽሑፍ ተታሒዙ ተዘርግሑ ዘሎ ቪዲዮ ድማ ሓደ ሩሲያዊ ወታደር በቋንቋ ፈረንሳ ገይሩ አመንጎ ሩሲያ ኒጀርን ዘሎ ወታደራዊ ምትሕባር ንምሕያሊና አብዝ መጺና ዘለና ንስልጣና ዝተፈላላዩ ወታደራውና ወትውን አምጺና አለና ኢሎ ዞም ወታደራውያን ዓለምተ ናይ ሩሲያ ኣብ መንግስታዊት መደበር ቴሌቪዥን ናይ ኒጀርን ካብ ናይ ጽዕነት ነፋሪት ናውቶም እናራገፉ ዘርኢ ቪዲዮ ተዘርግሕሎ ኣብ ኒጀር ብዕልዋ መንግስቲ ናብ ስልጣን ዝመጸ ወታደራዊ መሪሕነት ናብ ስልጣን ካብ ዝመጻት ሒዞ ምስ ፈረንሳ زنبرة دبلوماسياو زمدناتات بمقراص مس روسيا مقربات جميرو زنبر خوينو ابز زحلفه قربا سومنا دما مس امريكا زنبرو سمع سريزو تقليلو ناب روسيا غصيو انفتو غيرزلا إرترا كاب كلتا ورحي كساب العلا حد عمت اب تحت قيد زصنحتهم 46 تقارو كم زفتحت تقاليصو بمسرتتي نا ايتيوبيا مع كندا ستاندرد وصي زولا حبريتا اتم اب إرترا اب تحت قيد صنحو 46 تقارو كابتي بوغن سمين كاب دوب اب قربا رحقت زولو تحتاي اديابو زبحال وردا توسيدم اب إرترا زوبا غاش باركا كتما بارونتو اب تحت قيد صنحو مخانم يقاليصا نمفتح نايزوم 46 تقارو بإرتراويان زملكت دما حبريتا ذهبه حلافي سلامن تان تحت اديابو مبرهتهم غزاي مخانو اذا معكن كتغلص انكلا مستمعكن ابز غبرق على محتتكا اتم حجه تفتيحم زلو زيغاتات كابتي اب سميناو دوب زركب وردا تحت اديابو توسيدم تاثيرهم صنح مخانم غليصو مبرهتهم غزاي وسيخو اتم بارونت إرترا تحت قيد صنحو 46 تقارو تمالي تفتيحم ناب عدم كمستملسو غليص لا اديس ستاندرد دما بزينا ازرغحتا بزلا صبصب سمع سلام بريتوريا كاب زفرم ندحر ابز حلفه عمت ورح تحساسون 26 تقارو بحالتات إرترا اب قولو مخدا اب تحت قيده كم زاتو خدغلص انكلا نا كتما زالمبسا سبسلطان دما اب زوان 6 قبليتات وردا قولو مخدا اب تحت سراويت إرترا كم زلو خمز حبرو ونطقيسالا بزعبازي مفتاح نايزوم 46 تقارب زملكت جن بوغن إرترا زوص زخون حبريتا يلن از خمزيلن كل دما مسنا ايتيوبيان إرتران غداي دوب بزتحز إرترا بمنقد كفل بورد غازيطا اوصياتو اب زلحاتتا دوب إرتران ايتيوبيان اب عالمنا اتازيو زنصرن بحقاو سنداتون زرزراتون زدمقن دوبي بمبال ناي إرتران ايتيوبيان دوب بزيك اير منقدي تحنصيصون تملكيتن يلا ابتي اب منستر زينا إرترا ببوردي كفل غازيطا وصي زلحاتتا اب غداي دوب زملكت كمزي زبل اب غداي دوب إرتران ايتيوبيان زيتودأ نجر كمزلا امسيلم ززاربو بهامات ايتسانون دوب إرتران ايتيوبيان جن حنسابون حوارون من قطقات مدرون بزيك اير منقدي تملكيتيو كوميشن دوب إرتران ايتيوبيان اب حدار كل تشحن شوعتن نتلع لشح كيلومتر زرقح دوب بجيوغرافياوي مراخبي نتبتات دقيق زرزراتو انصيريو اب 45 كارتات بمسفر نخلتي ان هاجرات كومون نبايت صتا ود حورات هاجرات اركيبو نحزباو موكس زخون قدح ابهادو كارتوغرافي ود حورات هاجرات كم زقمطون غيرو سرحو زازيميو لومي دوب إرتران ايتيوبيان اب عالمنا اتازيز نصرن بحقاو سنداتون زرزراتون زدمقن دوبي بمبال إرترا غداي دوب كمستودأن دوب إرتران ايتيوبيان دما بنصور منقدي حنصوص مخانن زملكت مغلص ياهي بازلا
ኣብ ኢትዮጵያ ክልል ኣምሓራ ኤርትራውያን ስደተኛታት ተዓቂቦም ላብ ዘለዎ ዳባት ኣብ ዝበሃል ከባቢ ወዲ 12 ዓመት ኤርትራዊ ህፃን ከም ዝተጨውየ ተገሊጹ። ኣብ ክልል ኣምሓራ ዞባ ሰሜን ጎንደር ወረዳ ዳባት ብ4 ሚያዝያ 2024 ረፋድ ሰዓት 10 መንነቶም ዘይተፈልጡ ውልቀ ሰባት እዮም ነቲ ወዲ 12 ዓመት ኤርትራዊ ቆልዓ ጨውየሞ ከም ዘለዉ ስድራ ቤት ዝሓበሩ። እዚ ኣማን መሐመድ ዝተባሃለ ቆልዓ ካብ መባእታዊ ቤት ትምህርቲ ዳባት 03 ወፂኡ ናብ ገዝኡ ኣብ ዘምርሐሉ ዝነበረ እዋን ማእዶት ኣብ ዝበሃል ከባቢ ምስ በጽሐ ናብ ቤት ትምህርቲ ምስ ዘምርሕ ዝነበረ ወዲ 14 ዓመት ምዕባይ ሓዉ ሓቢሩ ክጓዓዝ ድሕር ምጅማሩ እቲ ሓደጋ ክወጥቀኒ ኢሉ ዘይሓሰበ ገረ ህፃን ምስ ምዕባይ ሓዉ እናዓለሉ እንከሎ ድማ እዩ እቲ ኩነታት ከም ዝተፈጥረ ተገሊጹ ዘሎ። ኣብቲ ፍጻመ ከዓ ሃንደበት 3 ኩሹፍ ተሸፊኖም ዝመጹ ሰባት ንኣማን ብኩሹፍ ገጹ ብምሽፋን ኣብ ባጃጅ የእትዮም ካብ ሓዉ ፈልዮም ከም ዝወሰድዎ ተሓቢሩ። እቶም ነቲ ህፃን ጨውዮም ወሲዶም ዘለዉ ውልቀ ሰባት 800,000 ብር እንተኸፊልኩም ውላድኩም በደቃይቅ ክነረክበኩም ኢና እንተዘይኮይነ ግን ብዶላር ክውስኺ ብምባል እቶም ዝጨውየዎ ውልቀ ሰባት የባጭውልናዮም ዘለዉ ክትብል ኣብ ማዕስከር ዓለም ዋጭ ትርከብ ኤርትራዊት ወላዲቱ ራሕማ መሐመድ ንማዕከን ዜና ቢቢሲ ገሊጻ። ራሕማ መሐመድ ቋንቋ ኣምሓርኛ እውን ዘይትኽእል ብምዃና እቲ ኣብ መንጎኦም ዝካየድ ዘሎ ዝርብ ብመንገዲ እቲ ተጨውዩ ዘሎ ወዳ ይካየድ ከም ዘሎ እያ ትሕብር። እቲ ተጨውዩ ዘሎ ቆልዓ ከዓ ነቲ ስድርኡ ዝምልስዎ ካብ ቋንቋ ትግርኛ ናብ ኣምሓርኛ ተርጊሙ ነቶም ዝዛረብዎ ድማ ካብ ቋንቋ ኣምሓርኛ ናብ ትግርኛ ብምትርጓም እናበኸየ ከም ዘረዳድኦም እውን ወላዲቱ ራሕማ ወሲኻ ትገልጽ። ራሕማ ምስ ስድራ ቤታ ካብ ኤርትራ ካብ እትወፅእ ኣስታት 10 ዓመት ክትገብር እንከላ ንኣስታት 8 ዓመታት ኣብ ትግራይ ማዕስከር ዓዲ ሓሪሽ ከም ዝጸንሐት እውን ኣብዚ ተዘርጊሑ ዘሎ ዜና ተጠቒሱሎ። ኣብ መወዳእታ 2020 ድሕሪ ዝተወልዐ ኩናት ትግራይ ግን ካብቲ ማዕስከር ተመዛቢሎም ኣብ ክልል ኣምሓራ ናብ ዝተመስረተ ማዕስከር ዓለም ዋጭ መጺኦም ንልዕሊ 2 ዓመታት ኣብቲ ከባቢ ከም ሰፈሩ እውን ገሊጻ። እቲ ግዳይ ደሃዩ ካብ ዝጠፍእ ሓደ ሰሙን ክቆጸር እንከሎ ወላዲቱ ዝተሓተተቶ ገንዘብ ካብ ዓቕመ ንላዕሊ ከም ዝኾነን ሓገዝ ንምርካብ እውን ትጽገም ከም ዘላን ገሊጻ። ተምሃራይ ኣማን መሐመድ ዑስማን ኣብ ማዕስከር ዓዲ ሓሪሽ ኣብ ዝነበረሉ እዋን ብልጫ ዝወስድን ተስፉ ህፃንን እዩ ነይሩ። ናብ ማዕስከር ዓለም ዋጭ ምስ ሰገሩ ትምህርቱ ኣቋሪጹ ብምጽንሑ ካብ 5ይ ናብ 4ይ ክፍሊ ንድሕሪት ተመሊሱ ክመሃር ጸኒሑ። ኣብ ውሽጢ እቲ ማዕስከር ክሳብ 3ይ ክፍሊ ዘምህር ቤት ትምህርቲ እኳ እንተሃለወ እቶም 3ይ ዝወድኡ ተምሃሮ ስደተኛታት ግን ምስቶም ደቂ ዓዲ ተሓዊሶም ኣብ ዝተፈላለየ ኣብያተ ትምህርቲ ፋሒሎም እዮም ዝመሃሩ። ኣብዚ እዋን እቶም ጨውየሞ ዘለዉ ውልቀ ሰባት ንወለዱ ንሕና ገንዘብ ኢና ደሊና ወድኹም ካብ ገንዘብ ንላዕሊ ዘይበልጸኩም እንተኾይኑ ገንዘብ ሃቡ ወድኹም ውሰዱ እንተዘይኮይኑ ግን ወደይ ተሸይጡ ዝበሃል ነገር የለን ከም ዝበልዎም እውን ገሊጾም። ወላዲቱ ነዝተጨውዩ ዘሎ ኤርትራዊ ቆልዓ ምስ ንብዓት ዒንታ እናተቓለሰት ቅድሚ ሕጂ እውን ኣብቲ ዝነብሩሉ ዘለዉ ማዕስከር ዝምታ ክፍጸም ከም ጸንሐን ስጋት ድሕነት ከም ዘለዎምን እውን ገሊጻ። ዝኾነ ፀጥታዊ ውሕስነት የብልናን ደቅና ምሳና እንከለዉ ከማን ቀሲና ኣይንፈልጥን ኢና ወላደይ ካብ ዓይነይ ካብ ዝፍለ ምንቅስቓስ ኢነየ ደቀይ እውን ከምኡ ክትብል እውን ምስክርነት ሂባ። እቲ ቅድሚ 2 ዓመት ዝቆመ ማዕስከር ስደተኛታት ዓለም ዋጭ ብብዝሒ ስደተኛታት ስለ ዝመልአ ብርክት ዝበሉ ስድራ ቤታት ካብ ዓለም ዋጭ ወፂኢልካ ኣብ እትርከብ ከተማ ዳባት ክቕመጡ ከም ዝተገደዱ ስደተኛታት ይገልጹ። ጉዳይ ምጭዋይ እዚ ኤርትራዊ ቆልዓ ኣብ እዋኑ ንፖሊስ ከም ዝተሓበረን ዛጊት ፖሊስን ኣካላት ፀጥታን እቲ ከባቢ ድማ ጻዕሪ ይገብሩ ከም ዘለውን እውን ተገሊጹሎ። ይኹን እምበር እቲ ከባቢ ሓደ ውልቀ ሰብ 3 ልዕሊኡን ብረት ዝውንነሉ ከቢድ ስግኣት ፀጥታን ዘይርግኡነትን ዘለዎ ብምዃኑ ኣሸጋሪ ከም ዝገብሮ ይዝረብ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።